تیݙی ترتیب تاں میں گھر ڄل بݨیساں۔ ہݨ سئیں، ساݙے ذمے کیا کم ہے سئیں، ساکوں ݙسو، ایندے انوٹھے لاؤ تے ساکوں پیسے ݙیو جلدی۔ شناختی کارڈ ݙیو ہاں سئیں۔ ݙیو شناختی کارڈ بھونڈݨ۔ ہوے، شناختی کارڈ تے گھر رکھ آئی ہاں۔ لکھ دی لعنت ہے۔ لکھ دی لعنت ہے۔ اے الو دا پٹھا، رناں کوں مریندے۔ اے جیڑھا سفر مروا کے آئی ہے، شناختی کارڈ گھر بھل آئی ہے۔ او بھونڈݨ، وت کتھاں ویندی پئی؟ بے نظیر دے پیسے چلدے پن، نہیں نہیں کیاں۔ تیکوں میں کتنی دفعہ آکھے، بے نظیر دا ذکر نہ کیتا کر۔ چوکھے گھن آئیں اڳے، 1500 چکر ماریں۔ وسایا پاندھی نہیں؟ ہاں۔ اوندی ذال گھن آئی ہے 25,000۔ نہ وے۔ ہاں۔ اچھا۔ ولا او اللہ ݙتا تے ولوڑی نہیں ہے۔ اچھا۔ اوندی ذال گھن آئی ہے۔ تے ول تیکوں کیوں نہیں ملدے؟ توں مرے ڄلدا جو نہیں میں کتا۔ میݙی سݨ ڳالھ بھونڈݨ، نال تاں میں تیݙے ڄلداں۔ آہا۔ اتھاں پیسے نہ ملے، میں تیکوں اتھاں چیر سٹیساں۔ توں ڄل اڄ۔ ڄل دے۔ ہاں، ڄل۔ اوتری ٻڈھا سٹی۔ ارے تریہہ لڳی ہے، کݙاہوں پاݨی ڳول۔ پاݨی ڳولاں تیرے واسطے؟ ہاں۔ تیکوں میں کوک پلاواں، ایݙے ݙیکھ پوری ساݙے پاسے نہر کھڑی واہندی ہے کوک دی۔ خدا دا قہر لئی تے گندا نالا ہے۔ اے ساݙے پاسے کوک ہی ہے ونڄن۔ ماما، اے نہیں پینی ہے با۔ آیا۔ واللہ۔ آیا۔ نہیں۔ اوہو، آ تے بھونڈݨ۔ پاݨی توں پچھوں۔ السلام علیکم سئیں۔ السلام۔ ادا اتھاں بے نظیر دے پیسے کتھاں چلدے پئن؟ اے ادا سامݨے سکول چلدے پئن۔ نہ وے۔ جی ہاں۔ تیݙی مہربانی ادا۔ ٹر۔ اڳوں ڄل، اڳوں ڄل۔ السلام علیکم افسر صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے نا؟ ٹھیک ٹھاک۔ اسیں سُݨیا سے کوئی بے نظیر دے پیسے چلدے پئن تہاݙے کیں؟ جی ہاں، جی ہاں، اتھائیں پیسے چلدے پئن بے نظیر دے۔ ساکوں تے سئیں پتہ کائنا ہا، اے سئیں میں گھر والی گھن آیا، اڄ کوں پیسے تے جو آئی کوں۔ اے پیسے کائنی گھن ڳئی، مہینہ تھی ڳیا، پیسے چلدے پئن، 50,000 گھندا پئے لوک، 25,000 گھندا پئے، ݙو قسطاں، ترائے قسطاں، ہر مہینے ہک قسط آ ویندی ہے۔ اے تاں سئیں ویندی ہے تے ولدی نہیں، مہینہ مہینہ گھر نہیں آندی، ست ݙیہاڑاں وچوں پورے لا آئی ہے۔ توں کتھاں ہوندی ہیں بھونڈݨ؟ اوے میں تاں اتھاں لائن لڳݨا پونے، کھڑی رہ۔ اے تاں لائن توں میں تیکوں ہݨے لائی آندا، اتھاں تے 5 منٹ نہیں لڳے لائن دے اُتے۔ او وݙی لائن ہے، تیکوں سمجھ نہ آوسی۔ تیݙی ترتیب تاں میں گھر ڄل بݨیساں۔ ہݨ سئیں، ساݙے ذمے کیا کم ہے سئیں، ساکوں ݙسو، ایندے انوٹھے لاؤ تے ساکوں پیسے ݙیو جلدی۔ شناختی کارڈ ݙیو ہاں سئیں۔ ݙیو شناختی کارڈ بھونڈݨ۔ ہوے، شناختی کارڈ تے گھر رکھ آئی ہاں۔ لکھ دی لعنت ہے۔ لکھ دی لعنت ہے۔ اے الو دا پٹھا، رناں کوں مریندے۔ اے جیڑھا سفر مروا کے آئی ہے، شناختی کارڈ گھر بھل آئی ہے۔ اے گھن۔ ڳالھ تاں سݨو سئیں، ڳالھ تاں سݨو۔ ساݙے گھر والی، ساݙا مسئلہ ہے، تہاکوں کیا تکلیف پئی تھیندی ہے؟ ولا گھر ونڄ کٹیا کر۔ گھر کیوں کٹوں سئیں؟ میں بھاویں کوئی تھائیں وی کٹاں۔ دفع تھی ونڄ ہلی میݙے اڳوں۔ اٹھڑی، اٹھی۔ کوئی تھائیں ٻلہائی ونڄ۔ گھن کے آویں اڄ۔ ہری گھن کے آویں پیسے۔ نہ رو، نہ رو، نہ رو، رات۔